عليكم بنات، كي دايرين؟ لاباس عليكم؟ نتمنى تكونوا بخير والاحوال طيبه، جمعه مباركه. المهم الفيديو تاع اليوم نصاوبوا فيه الكسكسو. كما كتعرفوا انا المغرب لا بلوبار الجمعه كيصاوبوا الكسكسو ما شاء الله. دابا لا جينيراسيون تاع دابا كيعرفوا يطيبوا، ولكن كاين واحد الفئه اللي ما كيعرفوش يصاوبوا الكسكسو. دابا غادي نوري لهم اليوم الطريقه ديالي، وجينا انفيتي اوسي ما كتعرفش تصاوب الكسكسو مي غادي تتعلم. فوالا ما تزابيوش، تبعوا معايا المقادير والطريقه كيفاش نصاوبوا. Alors, coucou les filles. Donc déjà, la première étape qu'elle m'a fait comme défi, c'est de deviner les légumes qu'on va mettre dans le four. Les ingrédients et légumes, bien sûr. Donc là, je pense que c'est des pois chiches. Ouais, c'est le pois chiche. Donc déjà, un point. حمص. Des tomates. كاين جوج تاع الطوماطيشات هنا مشلضين البنات. قطعين. Ça, par contre, je sais pas si c'est persil ou coriandre. تما القزبر والمعدنوس. Et en français? C'est persil et coriandre. Waouh! Bingo! Ça, c'est des... j'allais dire des concombres. Mais non, c'est des navets. Non. Non, c'est des courgettes. Des courgettes. القرعه البنات. Je suis nulle. Ça, c'est de la citrouille. Et ça, c'est de la carotte. القرعه الحمراء. البنات اللي ما يعرفوش لازم الفرنسي. Et ça, c'est du navet. Voilà. Mais moi, je préfère les pommes de terre, j'avoue. البوم دو تير. كاين اللي كيدير البوم دو تير وكاين اللي كيدير البوم دو تير، كاين اللي كيدير البرانيه، لوبيرجين، كل واحد شي كيدير. واللحم حنا اليوم هنا اختارينا الدجاج، البتي كويس تاع الدجاج اللي هما غسلناهم ونقيناهم مزيان. Les cuisses de poulet. فوالا دو تاع الدجاج فوالا. وكان اللي يبغي يدير اللحم، وكاين اللي كيخلط كيدير لانيو مع الدجاج ومن بعد كيزيد المركاز. كل واحد اش كيبغي. حنا كنديرو الكسكسو سامبليفيي وكيجي زوين وصايب. Et là, il y a deux oignons. Deux oignons. On peut mettre des oignons rouges ou pas? Non, c'est des oignons traditionnels. Mais on peut mettre des oignons rouges. Des oignons rouges, mais moi j'ai jamais fait en tout cas. J'ai une autre question aussi. Je ne sais pas si les filles vous allez vous la poser. Est-ce que si on met de la viande à la place du poulet, on doit mettre les mêmes ingrédients ou pas? Genre les légumes se marient bien avec le poulet comme avec la viande? Ah bien sûr, il y en a qui mettent aussi كاين اللي كيديروا زوج تاع زوج ديال اللحمه. Donc je traduis. Elle a dit que quand il y en a qui préféraient mettre même des fois deux viandes, comme les merguez avec le poulet ou la viande avec une merguez ou poulet. Merguez mettre par-dessus, mais il ne faut pas les faire cuire dans la sauce. Hein. D'accord. Donc là, un semoule, c'est de la semoule, mais je ne sais pas si c'est de la semoule fine ou moyenne. Alors là, moi j'utilise la semoule moyenne, ici. سميتها الموين الناس. كاين اللي كيبغي يدير الرقيقه، كاين اللي يبغي يدير الموين. داكشي كل واحد نتوما واش موالفين طيبوا. انا كناخذ لا سمول وكندير فيها شويه ديال الزيت. انا كندير زيت الزيتون، ولا بغيتو ديروا زيت نورمال ديروا. كندير شويه تاع زيت الزيتون. Donc première étape, c'est de mettre de l'huile d'olive. Voilà, انا كندير l'huile d'olive. Avec de la semoule moyenne. Voilà, après je vais essayer غادي نبدا ندخل مع بون فوالا ندخلو مع هذاك الزيت مزيان. غيجيو على حسب واحد زوج كويار هكا تاع الزيت. دو كويار اسو. تعرفوا دابا الزيت كديروا غير على فوغلات. المهم البنات اللي ما كيعرفوش ميتي دو كويار دو ويل دوليف. فوالا دو غروند كويار اسو. فوالا غادي ندخلو مزيان مع هذاك الزيت مع هذاك لاسوبو. فوالا مزيان. هذا لا بروميير ايتاب غادي نبداو بها. غادي ناخذ الماء، غادي ندير على حساب زوج كيسان كبار ديال. Donc 2 cuillères d'eau tiède ou d'eau froide, ça s'appelle? Non, de l'eau froide. De l'eau froide, de l'eau tiède du robinet. D'habitude je fais pas avec le verre, hein. C'est juste pour vous bien expliquer. Je vais faire comme مزيان وصافي. D'habitude je fais pas avec le verre. Voilà. Là, on a mis 3 verres. Non, il y a 2 et demi parce qu'il y en a un que je l'ai pas bien rempli. Ah. Je surveille les filles, vous inquiétez pas. Ça fait deux grands verres en tout. Hein. Donc là on va le laisser comme ça. La semoule bien absorbée. تشرب هذاك الماء كامل ديال الماء اللي درت. ودابا غادي ندوزو نصبو لاصوص ديال الكسكسو والخضره. فوالا البنات دابا غادي ناخدو القدره ديالنا نديرو فيها شويه زيت الزيتون، وغادي نديرو عليها هذيك البصله نبديو بها بسم الله.
تبدا تقلى لنا مزيان هكا. وغادي ناخدو هذاك الدجاج ديالنا غادي نحطوه. انا خديت 6 ديال لي كويس تاع الدجاج. نتوما ديروا اللحم اللي عندكم واللي كتبغيوه اللي وليداتكم كياكلوه لكم. هكا غادي نزيد هذيك جوج ماتشات اللي قطعتهم. غادي نزيد القزبر والمعدنوس. فوالا. دابا غادي نزيد، غادي ندير شويه د الملحه، نحسب 2 معالق صغار ديال الملحه. غادي ندير راس الحانوت، ندير حتى هو 2 معالق صغار. فوالا. وغادي نزيد سكينجبير، غادي ندير 2 المعالق حتى هما. فوالا. هذه واحد العطريه تاع الدجاج كنصايبها انايا، كنصايبها في المغرب، مخلطه فيها كاع لي زيبيس، فيها حتى المعدنوس يابس ولا الثومه يابسه. كندير منها واحد معلقه ولا معلقه ونص صغار. ونديرو الخرقوم. انا كندير الخرقوم على الناس، ما كنديرش القزبر، ما كنديرش كنطيش بزاف بالزعفران. غادي ندير شويه الزعفران الحر، شويه الزعفران الحر البنات. ندير واحد العريش ديال القرفه. هاني سيتولي وغادي ندير هاد ما عرفتش كيسموها بالعربيه، هاني سيتولي هذاك راهي مهرسه. شكون باقي كيسميها بالعربيه؟ وغادي ندير وحده ولا 2 تاع ورقه سيدنا موسى، 2 ورقات. دابا غادي نخلط كلشي. ندور هذاك الدجاج مزيان. دابا زدت واحد المعلقه ديال طوماط كونسونطري تاع انا قلت لكم il faut être concentré. فوالا طماطيشه. فوالا طماط كونسونطري. faut être concentré. il faut être concentré. فوالا دابا نخليوها تقلى داكشي كامل. غادي نبدل الغاز، غندير لها واحد تكون شويه جاهزه.
نبدل الغاز غادي ندير عليها الاخرى الكبيره. فوالا خليوه يتقلى مزيان. دابا انا درت الماء كيسخن باش نزيد عليها الماء سخون نمرقها عاد نزيد الخضره. سي تو سيك. فوالا دابا ملي درنا هذاك داك الكستو درنا له الماء، دابا غدات كتحلو بيديها مزيان. حاولي انك تدخلي فيه مزيان داك الماء حتى يولي يطب في يدك يسري. الا شفت ناشف بزاف نزيد با تزيدي له شويه د الماء ماشي مشكل. Bon, moi je trouve qu'il est sec. Il est... Quand j'appuie, c'est mouillé. Voilà, tu peux rajouter de l'eau, il n'y a pas de Je problème. rajoute un tout petit peu dans mes mains. Dans mes mains ou... Attention. Donc elle a fait chauffer l'eau dans la... Comment on appelle ça? Bouilloire. Dans la bouilloire. Je mets quoi dans les mains ou dans... Tu peux mettre comme ça et tu fais très cher. Voilà, comme ça. Elle m'a dit que je dois arroser. Donc je mets un peu dans mes mains, je fais ça. Ah, j'ai toujours aimé faire ça, ma mère. Mais pas trop, parce qu'en fait, المرة الأولى كي كثرتي الماء غادي تعجن لك التفورة الأولى. D'accord. Donc elle a dit qu'il ne faut pas trop mettre de l'eau, sinon bah, ça va faire comme une pâte. Ah ouais, il est parfait. Avec une professeure comme Soumaya, on peut que réussir le couscous. J'espère qu'il va être réussi mon couscous. Et le vôtre aussi. Voilà, تخلطيه مزيان ومن بعد غادي ديريه في الكسكاس باش نديرو التفورة الأولى. Et il faut enlever les gros mots, tous les petites boules qui sont Voilà, formées. كاع هادوك لي بول وخلطيه مزيان. Voilà. Alors voilà, c'est bon, c'est bien souple quoi. Je fais quoi maintenant? Tu le mets dans تعمر là-dedans. D'accord. Bismillah. J'ai bien aplati. Pour pas laisser d'air passer. دابا نسكرو الماء وغادي نبدا ندير الخضره ديالنا. دابا غادي نزيد الخيزو مرانه. Voilà, tu mets tout en même temps. Mais après d'avoir mis l'eau, d'accord? Tu mets pas avant. دابا غادي نزيد اللفت ديالنا النافي نمرها. فوالا غادي القرعه ديالنا، القرعه الحمراء والقرعه الخضراء نخليوهم حتى الاخر ونزيدوهم باسكو هما كيطيبوا في الساعه. J'avais une question pour les pois chiches. Alors C'est quel genre de pois chiches qu'il faut mettre? les pois chiches, il y a plusieurs sortes, mais tu peux mettre ce que tu veux. Hein. Ceux-là, ils sont lavés, ils sont مسلوقين. Moi, je les mets un peu dans l'eau avant de le mettre en congèle. Et après, quand je les sors, je laisse décongeler et je les mets directement. D'accord, parce qu'il y a deux sortes de كاين pois chiches. الرقيق وكاين الغليظ. Non, mais il y a ceux qui sont durs que tu dois les laisser tremper toute une nuit dans le... يا تهضر على هذوك الحمص اليابس كنبيتوه في الماء يطيب ومن بعد كنديروه في الكونجيلاتور. ها كنقسموه طريفات في الساشيات وكنجبدوه كي كنحتاجوه. هذاك الشيء راه تسولني على داك اليابس. صحاب لها كان اليابس وكان صحاب لها كان المرطب. ان فات هذا اليابس هو اللي رطبته باش نصاوبت به نصاوب به الكسكسو. ولكن انا ما ملي كنرطبو كنديروه في الكونجيلاتور. ملي كنجبدو كنسلقو شويه في الماء باش يحيد هذاك الماء الاخر ديالو ويزيد يطاب ليا شويه ما ياخذش ليا وقت كثير في الطياب. سورتو انا كنطيب كنفور الطعام على ديريكتومون على الكسكسو باسكو كاين بعض الناس اللي كيفوروا الطعام وحده وكيديروا المرقه وحدها في الكوكوطه وداك الشيء باش طيب لهم الخضره بالزربه. انا كنبغي نفور على ديريكتومون على المرقه باش تعطينا البنه حتى هي. فوالا دابا درت كلشي هنايا وغادي نسد عليها وغادي نخليها طيب. ما نسدش عليها بسميتو
اش كنقول دابا دخلت بعضي. دابا درت المرقه ديالي، هي راه عمرت ليا لا سومون هنايا. فوالا عمرت ليا دابا الكسو كيما هكا، وغادي نديروه ديريكتومون يتفور من فوق المرقه ديالنا، وغادي نديرو واحد التقيبه كيما هكا باش تخرج لنا الفار والطعام يتفور لينا مزيان. فوالا. وما بين القدره والكسكاسه البنات انا كندير واحد الدوره نتاع البابي الومنيوم باش ما يخرجلناش الفار مع الجناب والطعام يتفور لينا في الساعه. انا نوريكم كيفاش ندير ليه. Donc pourquoi tu fais ça? Pour chasser l'air. Voilà, pour pas qu'il sorte à l'extérieur. Toute la vapeur, elle va fourrer le kikso في الساعه، tu vois. Et voilà. Coucou. فوالا دابا غادي نزيدو القرعه ديالنا. نديروها بها بالخشور ديالها باش ما تذوبناش. وغادي نديرو هذاك الحمص نزيدو، والقرعه ديالنا نديروها من الفوق. قالت لك هاكي جوليا، هاكي جوليا، قالت لي هاكي جوليا، هي كده كوزينه. التفويره الاولى صاي صاوبت فورات. دابا غادي نوريكم كيفاش نديرو ليه. فوالا دابا الكسكسو ديالنا رانا نعاود له التفويره الزوجه. دونك حطيتو هنايا حليتو، وغادي نزيد له ندير له شويه د الماء، وغادي ما كتشوفوا هذا كيتحل معنا. دابا غادي نردوه في الكسكاس ونردوه يتفور التفويره الزوجه. فوالا دابا هذه التفويره الثانيه غادي نديرو شويه د الملح باش ما يجيكمش طعام باسل، ونديرو شويه كمسه ديال الزبده ولا السمن. اللي بغى السمن يدير السمن، انا ما تنبغيش وعندي ولدي تيبغي شويه السمن دونك ما كنديروش. دابا غادي Donc une cuillère à soupe de beurre traditionnel ولا السمن ou du beurre de semen. Smer de semen. فوالا، والملحه بسال. Et un peu de sel. فوالا دابا نخدمو مزيان. Approche-toi. Regarde. On voit que il est bien. Tu l'as fait combien de fois? Celle-là, c'est la troisième. C'est la troisième fois où elle a remis de l'eau et du sel. Non, c'est juste المرة الثانية اللي كنزيدو الملحة. D'accord. الفويرة الثانية كنديرو الملحة وكنديرو شوية الزبدة ولا السمن. مي الفويرات بجوج كنديروهم غير بالماء نورمال. فوالا دابا غادي نزيدو هذاك الملح والزبده، غادي نرجعوه يتفور التفويره التاليه. انا التالي كنقسمو باسكو كما كتشوفو كيضاعف الحجم تاعو كيولي بزاف. غادي ندير هنايا غير حسب لا مواتي غير النص. Donc pour la troisième étape, elle la met à cuire pour une troisième fois, mais elle met que la moitié de la couscoussière. Parce que ça double Pour ça, parce que ça va doubler de volume, donc elle le fait en deux fois. Première, voilà, la moitié, et l'autre moitié, il est là. on le fera après hein. À tout de suite. فوالا الكسكس ديالنا واجد وغادي ناكلوه بالصحه والراحه. جبوعه مباركه.
ان شاء الله مبروك عواشركم. هذه هي الجمعه التاليه بخير رمضان. فوالا Voilà le couscous de Soumia officiel.